بسم الله والصلاة والسلام على رسول الله. يا أيها الناس يا أيها المسلمون، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. رواه الترمذي. قال أبو حنيفة: وتنبأ رجل في زمن أبي حنيفة وقال: امهلوني حتى أجيء بالعلامات. قال أبو حنيفة: من طلب منه علامة فقد كفر، لقول النبي صلى الله عليه وسلم: لا نبي بعدي. يا أيها الناس يا أيها المسلمون، إذا لم يعرف الرجل أن محمدا آخر الأنبياء فليس بمسلم لأنه من الذريات. وقال سعد الدين تفتزاني: وقد دل كلامه ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. أنه خاتم النبيين وأنه مبعوث إلى كافة الناس بل إلى الجن والإنس، ثبت أنه آخر الأنبياء. يا أيها الناس يا أيها المسلمون. قال ابن كثير: فهذه الآية ما كان محمد، فهذه الآية نص في أنه لا نبي بعده، وإذا كان لا نبي بعده فلا رسول بعده بالطريق الأولى، لأن مقام الرسالة أخص من مقام النبوة، وإن كل رسول نبي ولا ينعكس. وبذلك وردت الأحاديث المتواترة عن رسول الله صلى الله عليه وسلم. وقال النبوي: إذا ادعى النبوة بعد نبينا أو صدق مدعيا لها فكل هذا كفر. وقال الملا على القاري في شرح كتاب الفقه الأكبر: ودعوى النبوة بعد نبينا كفر بالإجماع. قال الكستلاني في المواهب اللدنيا: وقد أخبر الله في كتابه ورسوله في السنة المتواترة عنه أنه لا نبي بعده، ليعلموا أن كل من ادعى هذا المقام بعده فهو كذاب أفاك دجال ضال مضل. يا أيها الناس يا أيها المسلمون. غلام محمد قادیانی دجال وقادیانی مرزائی احمدی غیر مسلم وكفار ومرتدين ومنكر. ختم النبوة. وفي الأحاديث ختم النبوة. يا أيها الناس يا أيها المسلمون. عن الإرباز بن سارية قال قال رسول الله صلى الله عليه وسلم: إني عبد الله وخاتم النبيين. عن أبي هريرة عن النبي في قول الله عز وجل: وإذ أخذنا من النبيين ميثاقهم. قال رسول الله صلى الله عليه وسلم: كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث. عن صوبان قال قال رسول الله صلى الله عليه وسلم: سيكون في أمتي 30 كذابون كلهم يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي. رواه الترمذي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. قادیانیوں غور و فکر کرو، ہم تمہیں دعوت فکر دے رہے ہیں، دوبارہ نبی کریم علیہ السلام کا کلمہ پڑھو. قادیانیوں، ہم تم لوگ کا عربی میں بھی علمی تعاقب کریں گے. عربی میں بھی آج میں نے عربی میں گفتگو کیا نبی کریم علیہ السلام کی ختم نبوت کے حوالے سے. قرآن مجید کی ایک آیت پیش کی، پھر اس کے بعد احادیث پیش کی اور علماء کا موقف پیش کیا، تمام امت کا موقف کہ نبی کریم علیہ السلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت کے آخری نبی ہیں، جو آپ علیہ السلام کے بعد کسی کے لیے بھی نبوت بنتا ہے ایسا بندہ کافر اور مرتد اسلام سے خارج ہے. جیسے قادیانی، مرزائی، احمدی، دجال کافر اور مرتد اسلام سے خارج ہے. تو ہمارا یوٹیوب چینل بھی ہے، اس حوالے سے ہماری ویڈیوز آتی رہتی ہیں ختم نبوت کے حوالے سے. ہم کس طرح گفتگو کر رہے ہیں، انگلش میں بھی کر رہے ہیں، عربی میں بھی کر رہے ہیں، اردو میں بھی کر رہے ہیں، اور ہمارے حدیث دارالفتاء سنت کے فتاویٰ بھی آتے رہتے ہیں، اور اس حوالے سے ہمیں ختم نبوت کے حوالے سے کتاب بھی شائع کر دیں گے. ٹھیک ہے، مزید ان کا علمی تعاقب کریں گے، عربی میں بھی، انگلش میں بھی، اردو میں بھی. اگلی آنے والی قسط میں ان کا مزید تعاقب کیا جائے گا.